Bienvenue, chers téléspectateurs, dans une nouvelle émission du programme Terra, où vous allez découvrir les secrets de l'environnement. Le stevia est un édulcorant qui séduit de plus en plus, mais contrairement à ce qu'en dit la publicité, ce substitut du sucre, bien qu'il soit issu d'une plante, n'a rien de naturel. La stevia est un édulcorant extrait d'une plante herbacée qui pousse au Paraguay et au Brésil. Le processus d'extraction est un processus très proche de celui que subit le sucre extrait de betterave. L'action principale de ce processus d'extraction est de faire macérer les feuilles dans de l'eau, puis de filtrer afin de séparer le liquide des feuilles et celui des tiges. Le manque de sommeil cause des dangers comme ceux du tabagisme. Des chercheurs ont prouvé que le manque du sommeil peut causer des problèmes de santé comme ceux du tabagisme, citant entre autres des crises cardiaques, des caillots de cerveau. L'Organisation mondiale de la santé a déclaré que les personnes qui dorment moins de 7 heures la nuit peuvent être attaquées 4 fois de plus des autres qui dorment quotidiennement 7 heures, des caillots de cerveau et des crises cardiaques. Terra, programme d'environnement sur la TV internationale. Dans ce programme, vous découvrez les lieux réservés naturels en Égypte et dans le monde. Navigation à tout nouveau dans l'espace d'environnement. Des rencontres et interviews avec les experts et scientifiques dans ce domaine. Suivez votre programme Terra sur Nile TV International. Solar Impulse 2 est l'avion qui effectue actuellement un tour du monde en utilisant uniquement l'énergie solaire. Cet avion unique est recouvert de cellules photovoltaïques qui rechargent de nombreuses batteries. Solar Impulse 2 est l'avion qui effectue actuellement un tour du monde en utilisant uniquement l'énergie solaire. Cet avion unique est recouvert de cellules photovoltaïques qui rechargent de nombreuses batteries. Cette énergie, captée le jour, lui permet de voler également la nuit. La semaine dernière, l'avion a même battu le record du vol en solitaire puisqu'il est resté dans les airs pendant 4 jours, 21 heures et 52 minutes. L'avion qui a décollé le 9 mars 2015 d'Abu Dhabi aux Émirats arabes unis a déjà effectué 8 escales sur les 13 qui sont prévues. L'avion se trouve actuellement à Hawaï avec 2 pilotes. Dès que la météo le permettra, Solar Impulse 2 s'envolera pour Phoenix aux États-Unis où l'avion effectuera 2 autres escales. Une escale dans une ville qui sera déterminée juste avant le décollage et située au milieu des États-Unis et une escale à New York. Ensuite, les pilotes affronteront 2 trop longues étapes. La première sera la traversée de l'Atlantique. L'avion se posera alors en Europe et vraisemblablement au sud de l'Espagne.
La dernière étape sera aussi de 120 heures de vol et elle mènera Solar Impulse 2 à son point de départ, à Abu Dhabi. Le tour du monde sera alors bouclé et il y a fort à parier que l'avion battra son propre record de durée de vol en solitaire. Un commentaire sur les dernières évolutions dans le domaine de l'écologie avec Dalia Karam. Inquiétude pour les forêts d'Alsace. Des centaines de millions de hannetons se sont envolés pour grignoter les feuilles des arbres. Leur présence massive suscite de sérieuses inquiétudes. Un gros bourdonnement continue, c'est le bruit que décrivent ceux qui se sont approchés à la nuit tombée des forêts vosgiennes du nord de l'Alsace ces derniers mois. À la fin avril, des millions de hannetons forestiers de 2 cm de long sont sortis de terre et se sont envolés vers les cimes des chênes ou des hêtres pour se repaître de leurs feuilles. Un phénomène exceptionnel qui a abîmé les forêts. Selon les experts, un chêne sur 2 a eu ses feuilles au moins en partie mangées et peut-être 10% ont été presque complètement effeuillées, estime un membre de l'Office national des forêts, l'ONF, dans la zone touchée. Il faut dire que les insectes se sont envolés en horde. Selon le spécialiste, il y a eu de 40 000 à 200 000 hannetons par hectare, soit plusieurs centaines de millions au total. Mais ce grignotage massif n'est pas à l'origine des inquiétudes, les feuilles ayant déjà repoussé sur la plupart des arbres. Non, ce qui inquiète, c'est qu'avant de s'envoler, les hannetons au stade de l'arbre passent 4 ans sous terre à grignoter les racines des arbres. Et c'est là tout le problème. On ne compte plus les arbres squelettiques ou décharnés dans les forêts alsaciennes. Depuis 2-3 ans, on a des signes de dépérissement d'arbres adultes dans le secteur, peut-être lié à un déficit de racines dans le sol et donc peut-être aux hannetons, expliquent les experts. Afin d'éviter un phénomène de déforestation, l'ONF a décidé de limiter l'exploitation du bois par les professionnels de la filière en 2015 et de permettre la régénération naturelle de la forêt. Loin de toutes ces considérations, les hannetons ont continué à s'envoler tous les soirs pendant 2 semaines fin avril. Leur banquet printanier s'est poursuivi jusqu'au début du mois de mai, puis le bruit s'est apaisé début juin. Ils sont tous morts, mais pas avant de se reproduire et d'entamer un nouveau cycle. Le Fonds des sciences et de la technologie du ministère de Recherche scientifique a réussi à être au service de la société en soutenant et encourageant le développement global au Sinaï et dans la région de l'axe du nouveau projet du canal de Suez. Les savants de l'Égypte ont commencé à exécuter un projet consistant à cultiver les arbres de noix, des amandes et des pistaches au Sinaï. Ce projet a été décidé après que des statistiques eurent assuré que l'Égypte exporte des noix avec près de 130 millions de livres égyptiennes par an. البحث العلمي في تقديري هو وزارة خدمية شغلتها إنها تخدم باقي وزارات مصر بأنها يقدم إليها المشاكل وتجد الحلول العلمية لهذه
المشاكل، وأن نتاج هذا البحث العلمي يجب خروجه للنور كوسيلة للتقدم الاقتصادي والاجتماعي وفي كافة مجالات الحياة. كنت مسؤول البحث العلمي في كافة المجالات وليس الزراعة فقط، وكنت حريص ان انا ما بقاش متحيز للقطاع اللي انا جاي منه. فحضرتك المفروض انه في الفترة اللي انا كنت فيها كنت حريص على انه اوصل او اقدم كل ما هو جديد للوزير المختص، بحيث كحل لمشكلة من المشاكل اللي هو بيقابلها. وبما اننا في مركز القومي للبحوث، كان في المركز القومي حل جيد جدا لمشكلة قش الرز، ان قش الرز كان بيتحرق، وكان زمان له قيمة في عمل الورق، والقيمة دي هي كان لها مشكلة ان كان بينتج عن قش الرز حاجة بيسموها البلاك ليكر، وهي ملوثة للبيئة. في براءة اختراع في المركز كانت ساعتها ان هو بيعمل من قش الرز لب للورق بزيرو ويست، من غير اي حاجة بتضر للبيئة، وباستخدام الطاقة الشمسية. وبالفعل احنا اخذنا هذه البراءة ورحنا بيها للسيد محافظ كفر الشيخ لتطبيق هذه البراءة على ان ينتج نواتج كتيرة، من أهمها لب الورق، وعلف عضوي للحيوان، ومبيدات عضوية ليرقات الناموس. وهذا الكلام له أهمية مهولة جدا لمصر في المناطق اللي بيتزرع فيها رز، وللبلاد الأفريقية اللي فيها كم مهول من الأمطار. كان الفكر كان ساعتها ان احنا بنبتدي نعمل استراتيجية وإعادة هيكلة، ويمكن دكتور شريف حماد عمل استراتيجية أكثر من رائعة، وعمل نوع كبير من التكامل في الوزارة، وده من الحاجات اللي يمكن تكتب له في التاريخ كله، التاريخ المصري كله في البحث العلمي. احنا حضرتك انا عايز اشير الى حاجه، بحكم ان انا يعني جزء من حياتي او ما زال فلاح. انا راجل بشتغل استاذ جامعه، لكني بشتغل في غير وقت الجامعه كفلاح. فلا بد ان احنا لما نيجي نبص لزراعه المليون او الأربعة مليون فدان، نبص للفلاح اللي هو موجود في القريه في ال6 مليون فدان، اللي عنده نص فدان وفدانين ونص وربع فدان. ازاي ان هذا الراجل يبقى منتج مش مستهلك؟ ازاي ان انا اقدر اعمل منظومة تديله ارشاد، تديله تسويق؟ ازاي المرأة الريفية تبقى منتجة؟ المرأة الريفية حضرتك دي تعتبر اعلى وزيرة اقتصاد في العالم، من قروش قليلة بتطلع مهندسين ودكاترة، وبتطلع ناس هم اللي بيشيلوا البلد. هذه المرأة يجب ان انا ارجعها تاني انها تكون منتجة، تنتج طير، تنتج اكل، صناعات اليدوية الخفيفة. فلازم ان انا الفلاح والمرأة الريفية اعمل منظومة اللي هي بتاعة الجمعيات الزراعية. دي منظومة اكثر من رائعة، شغلتها
ان الفلاح الصغير ما يموتش. فيجب ان انا اعيد هذه الجمعيات الزراعيه مره اخرى للحياه لخدمه الفلاح الغلبان الصغير. Autrefois, l'Égypte se contentait d'exporter les plantes médicales et aromatiques dont jouissent nos terres, notamment le Sinaï. Mais maintenant, et grâce aux recherches scientifiques, on a pu s'en profiter dans la fabrication des médicaments et des parfums. احنا بنتكلم على النباتات الطبية وأهميتها أولا بالنسبة لمصر وبالنسبة لصناعة الدواء. يعني ما فيش أساس صناعة الدواء هي النباتات الطبية، والكل في كل العالم دلوقتي بدأوا يتجهوا إلى النباتات الطبية نظرا للآثار الجانبية للدواء اللي بيخلق تصنيعيا، اللي بيخلق في شركات الدواء أو كيماوي، ده له آثاره الجانبية. عشان كده بدأنا نتجه للنباتات الطبية. طيب النباتات الطبية أساسها النباتات البرية، وكثير منها النباتات البرية اللي موجودة في سيناء في بعض منها انديميك للمكان، يعني خاص بالمكان ده، خاص بسيناء، مش موجود في أي مكان إلا في هذا الأماكن، في هذه الأماكن. طبعا النبات الطبي علشان أزوده له طرق كتير في الزراعة، إن أنا أزود النبات. فبنحاول نشوف النبات أولا صفاته إيه، نسبة المادة الفعالة فيه إيه، إزاي أزوده، إزاي أزرعه في نفس الظروف البيئية بتاعته، على أساس إن أنا أطلع أعلى كمية من المادة الفعالة في النبات لصناعة الدواء. طب في بعض الظروف البيئية، يعني سيناء المشكلة بتاعتها إيه؟ مية، والبيئة حارة جدا. إذا كنت هزرع النباتات، لأن النباتات المنزرعة لها بعض الصفات غير النباتات البرية. النباتات البرية ممكن علشان تصنيع الدواء ممكن الاقي كميه وممكن ما الاقيهاش، ممكن البدو اللي بيجمعه ممكن يحصل عمليه خلط. ولكن اذا زرعت فانا بزرع نبات وانا عارف ايه هو النبات ده وايه هي صفاته. فعلشان كده انا بزرع النباتات عشان تقيم صناعه الدواء، يعني ما ينفعش اقيم صناعه الدواء على النباتات البريه. طب علشان اتغلب بقى على الظروف البيئيه، في دلوقتي تقنيه، دلوقتي كل العالم بدا يتجه إلى استخدام تقنية النانو تكنولوجي في الزراعة. النانو تكنولوجي دي يعني معناها إيه؟ إن أنا بحضر مركبات نانومترية بتخلي النبات يقاوم الظروف البيئية، يقاوم ظروف الجفاف، يقاوم ظروف الملوحة، ويقلل تكلفة الإنتاج. يبقى أنا بستخدم تقنية النانو تكنولوجي في الإنتاج لتقليل التكلفة. يعني ولذلك هم بيقولوا تقنية النانو تكنولوجي دي اسمها تقنية الفقراء أو تكنولوجيا الفقراء، بحيث إن أنا ممكن الفدان اللي كان ممكن أكلفه 1000 جنيه ممكن أصرف عليه 100 جنيه بتقنية النانو تكنولوجي ويديني إنتاج قد ال 1000 جنيه مرتين ثلاثة. فدي تقنية مهمة جدا، زائد إن أنا بزود كمان المادة الفعالة اللي فيها. فدي أهم هدف، زائد إن أنا بقلل احتياجاته المائية، وبالتالي ان انا بقاوم الجفاف. وهي دي المشكله الاساسيه في سيناء، ان انا ممكن ما الاقيش ميه، او الملوحه، نسبه الملوحه عاليه، الظروف البيئيه الغير مواتيه. فانا بتغلب على كل المشكلات دي باستخدام تقنيه النانو تكنولوجي.
تقنيه النانو تكنولوجي، احنا دلوقتي انا عامل مشروع في المركز كان معايا مجموعه النانو تكنولوجي في كليه العلوم جامعه القاهره، هم دول اللي بيحضروا لنا النانو فيرتلايزرز. واحنا دلوقتي بنعمل مشروع خاص بالنانو تكنولوجي هنا في المركز على تبع الاكاديميه، على اساس ان احنا نحضر المركبات النانومتريه، ونبدا نعامل النبات بيها الظروف المناسبه، ونحضر وبالتركيزات المطلوبه، بحيث ان احنا نشوف افضل التركيزات المناسبه لكل نبات فيه. النباتات الطبيه المفروض دلوقتي هو لازم يكون في خطه في الدوله، بحيث ان احنا اولا احنا عاملين حصر لكل النباتات الطبيه في سيناء ومعروف اماكنها، ولكن يجب، انا زي ما قلت لحضرتك ان انا ما ينفعش اقيم صناعه دواء الا على زراعه النباتات، على اساس يبقى انا بزرع مساحه معينه، لان المصنع هيبقى محتاج كميه محدده. بالنباتات البريه ما ينفعش، ممكن في سنه يبقى فيه موجود منها كتير، سنه تانية مثلا الظروف البيئيه مش مواتيه يبقى الانتاج قليل. ممكن البدو نزلوا مثلا على منطقه عملوا عمليه رعي جائر على نباتات طبيه، مش ممكن ايه، وعشان كده لازم عشان اقيم صناعه دواء لابد من زراعه نباتات طبيه. في بعض النباتات الظروف البيئيه بتاعت سيناء هي دي المواتيه ليها، وفي بعض النباتات مش موجوده الا في سيناء، ودي مهمه جدا في صناعه الدواء، ودي لازم ازرعها، اعمل لها عمليه استزراع وانتاج في اماكن تواجدها. العالم كله بدا يتجه للنباتات الطبيه، ولكن زي ما قلت لحضرتك بعض النباتات، لان عمليه الاستزراع مش بسيطه ومش سهله. ازاي؟ لان انا ممكن النبات البري ازرعه وابص الاقي ما فيش ماده فعاله، نبات كويس قوي كبير ولكن ما فيهوش ماده فعاله، يبقى لازم اعمل الابحاث بحيث ان انا اشوف افضل الظروف المناسبه بحيث يديني النبات وفيه الماده الفعاله علشان اقدر انتج دواء. العالم كله متجه بيشتغل في عمليه تصنيع الدواء، اللي هو تخليق مركبات، ودي طبعا معروف الاثار الجانبيه بتاعتها وعمليه الكانسرز والاثار السيئه للادويه المخلقه.